السلام علیکم، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو۔ روزہ کھلدا پئے ساݙے کول، انوں ݙینہہ وی کھڑا ہے، بلکہ اے لیبر ہک ٹاپر دی، انہاں کول روزہ ہا کوئی نہ، روزہ کوئی نہ ہے نا۔ ولا فتویٰ نہ جاری تھیا کھڑا، او وی ݙینہہ کھڑے نہ، جنہاں روزہ کھولی تے ݙینہہ زردہ کھڑے نا عوام پروں۔ تے میݙا کو پوکھ ایہو جیہاں بارے تے ایہو جیہاں، مطلب میں اپݨے آپ کوں غلط آکھاں۔ میں نال ہک لیبر مکائے، ایندا ٹاپر دا 8000 ڈن تھی ڳئے، پیسے ایڈوانس ݙے آیاں۔ وت میݙا اصول ہے، ݙیہاڑی کہیں دی مزدوری روکیندا کوئی نہ، ایڈوانس ݙیندا ہونا۔ ایڈوانس ݙے آیاں، کہیں خبر نہ لئیاں، آکھے مرو توں 8000 سارا آکھے وے 1.5 کلے دا تے اے تاں 8000 دا کلہ ہے۔ انہاں دے ری ایکشن اے ہن کہ بے ایمان تھی ڳئن فون تے۔ ولا آکھے نے 8000 دا کلہ ݙیساں۔ ہݨ تہاکوں سدھی نیت آلی دل آلی ݙساں، اگر او انہاں کوں میں آکھے آؤ 8 اچ خیر ہے۔ لیکن ݙیواں کوئی نہ ہا، انہاں دا نصیب اپݨا نہیں ہے۔ اے ہݨ آئے ٻیٹھن 1500 ودھ نے، انہاں آکھیا ساکوں ہݨ 1000 ودھ ݙیسن، میں آکھیا ہݨ 1500 ٻئے کوں ݙیساں، ݙیویساں ٻیاں بندیاں کن، اے پارٹی ٻئی ہے، اے او نہیں۔ انہاں the time ہے، روزہ اپݨا افطار کریندے ٻیٹھن، ٹاپر کجھ ݙتی ودن تے کجھ ݙیندے ودن۔ تے اے ادھواݨے تے ݙیندے ودن، کم تاں حالے میکوں انہاں دا بہترین لڳدا پئے۔ تے زور ہی لئی پن کھاوݨ تے۔ سکلانی تیݙے مولوی ملازم دی لیبر ہے، ایماندار لیبر ہے، کم میکوں تاں صحیح لڳدے کریندے ہن۔ ݙیکھاں اڳاں وت جیلے سویرے، جیلے سکھ سکھ پڄا تاں پتہ لڳسی۔ سکلانی کہتا ٻیٹھے ہوراں ݙے۔ سکلانی ݙیکھ ہݨ تے۔ ہتھ بݨے سو بعد وچ۔ سچ؟ اچھا چلو، ݙیکھاں گھاٹا، گھاٹا ہݨ۔ تے اوندا سسٹم اے ہوندا ہے کہ اگر میں انہاں کوں کر گھنے نا تاں او آہدن یار خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ میں کہیں دے کھری تے پیر ݙیواں تاں اے بڑا ظالم ہے، اے بڑا فلاں ہے، مطلب کہ دنیا ڳالھیں کریندی۔ لہذا جیویں میݙا روزہ ہی اینڈ ہے، مطلب نہیں ٻولیا ویندا۔ تاں لہذا ولاگ وی زیادہ تھی ونڄے اچھی ڳالھ نہیں۔ تاں وسدے رہو، آباد رہو۔ میݙے سوہݨے، اللہ حافظ۔